تذکرت مورزین و دا خلق دا دی نصیحت نا دا ڈک کتاب نا ولی مخڑی پا کم بیس دی قرآن تا نرازی نو بیور پسی اللہ وی دا کم خلق چی دا قرآن نا تیخ تکیا فمالو من تذکرت مورزین کأنہم حمر مستنفرا فرت من قصورا سخت الفاظ دکھا دا آغا چا دا پارا چی دا قرآن نا باگا اختیاریا یو علاقی کی خود دیندار خلقو خو بس دا قرآن نے الرجی ونو قرآن تا نشو کیا ناستے خوا اب بعض خلقو ساڑو بیرا ولی خوا نو چاپا کی اوتان توید ادھگا پلان کیزے کی مولائی سے درس کیا وی الحمدللہ پا غطرف ہم نہیں مرغلی خوا غزم طلاق وی الحمدللہ دا غٹ زم طلاق نا دے دا غٹ زندیک و مرتد نا دے کہ دیر دیندار اولی نا دے کہ لوی بڑی اولی نا دیوالے خودی وی الحمدللہ دا قرآن پا طرف نہیں مرغلی دانا وغٹ زندیک تاسو بیاری دی بل دا سی پلیتان اللہ دے خپل پاک کلام تا نپری دی دا یادو ساتے زر مولانا شاہ زمین سے بتویم مونگ بڑیر مو دا پا دی ٹینشنو کہ زو قرآن ویم زو زانستڑ کوم زو مطالعہ کوما تفاسیر گورما پلان کی قرآن تا نرازی پلان کی نرازی پلان کی نرازی اے مولانا صاحب دا خلق اللہ دے خپل پاک کلام تا نپری دی دا دا گندونو نا ڈکی دا دی عقیدہ گندا دا دی زڑ گندا سوچ گندا فکر گندا خراب خلق اللہ دی کتاب تا نپری دی دی خپل پاک کلام تا اللہ پاک خلق پری دی خبر ازین ترا لکنا دا تم کو پار تسلے خبر رکھا چی قرآن تا کمرال دا پاک دی چی دا قرآن نا باگا اختیاری کنا دی که بدن نصب غلائی چی راغی دا وجنا اللہ دی خپل کلام تا نپری دی خواہ ذکر دا دغا خلق بارک اللہ فرمائی کأنہم حمر مستنفرا گویا چی دا خرون دی دا اللہ وی دا وحشی خرون دی کم خلقا دا میں یوزے کی ویلی ہوا نو التس خلق خپشوی منتخو مولی سے خرون ہوئی میں نا تو خو پا قرآن مہینے دا خو آگا چاہتا خرون ہوئی جی دا قرآن نتیخ تکی تا نہیں آدھائی کأنہم حمر مستنفرا فرت من قصورا او دا خرو تختی دلی دی دزمرینا دا قرآن سارا چمینہ کیا مسار مولانا سے ابتوی گو ریاد ساتے اس ناشتاو کا توڑے موڑے تیاری ہونکی اور اتلو سرا دلتا چم گاون دا مشران و نوجوانان و تکلفات و مین و محبت دا قرآن والازمریان خلق دے دا قرآن نا تخدیدون کی دا اللہ وی چی دا پشاند چا دی غلی شوئے پا خبرہ دال میں کچھ کالا کالا تو نہیں ہے دا قرآن نا تخدیدون کی پشاند چا دی دا زانا بزمری جوڑاو دا زانا بخرن جوڑاو اوے تے کنا شیطان راتا ہوئی کنا کہ استاد جی درس راوالی او مڑا التکی دے کار دے او غم دے او خادی دا او دادا او دادا دا آیت زان ترا مخیطا کوا چی اللہ وی دا قرآن نا تخدیدون کی پشاند چا دی دا قرآن نا تخدیدون کی پشاند چا دی دا سے روگن تے ہوا ہے تاسو موینن جوڑے اول کے کیے ناستو آخر کی بیا 26-25 رمضان پشپبانے بیا خضرف دوا ترازوں او مولانا سے بلگیائی بس نا محترمو چی ما استاد قرآن قدردان یو